Say after me. خا واو زبر خو. خا يا زبر خوي. All together. خو خي. عين واو زبر عو. عين يا زبر عي. All together. عو عي. غين واو زبر غو. غين يا زبر غي. All together. غو غي. كاف واو زبر كو. كاف يا زبر كي. All together. كو كي. قاف واو زبر قو. قاف يا زبر قي. All together. قو قي. فا واو زبر فو. فا يا زبر في. All together. فو في.